انت كل يوم تخوني مع واحده، شلون اقول لك كلام هذا؟ يا اخي ناظر، ما شاء الله، ما ياكل حتى عيونه. بعد ما انصدمت بيه من طلعت وياه. تحب الشخص الابيض. يا حس اسكت. حتى تناظر إيه، خلت معا ايوه. خليني استمتع، هو 5 دقائق، لا قصدي باقي 3 دقائق شوي. Guys، وين؟ عاش حاطه على عيونك شي تقول بقبقاء كل الالوان. طالع تقول ديك رومي. الجديد. لا فهد، مطقمه مع الفالينه هون هون هنا بنفسج جمله. حركات. مو احسن من شعرك كانه حصان لاحس. هذا شنو شعرك كله جاي لتحت؟ ايش هذا؟ والله كانه بقرة مسوي لك. ليه مسوي شعري هيك؟ هذا العظيم. هي الالوان اللي حاططها حلوه وأنت شعرك. جنة. مايكل مسوي مسلسل جديد، فيلم، شنو مسوي بحياتك بالجديد؟ والله مسلسل جديد اسمه لعينيك. انا makeup artist، لو تحتاج شيء، وكوافير وحلاق رجالي. ما شاء الله، تجي private معي؟ انت حلاق؟ لحظه لحظه، لولو. والله حلاق رجالي، واعلم الناس واعطي شهادات العالميه والله. شاطره. والله عندي باطن مفوجني. اقسم بالله حلاق رجالي صار لي 9 سنين. ايش فيك يا حس؟ العظيم يا شاطرة باللحية لولو ولا بس شعر ولا لحية عندي كمان؟ جنسية هولندية. عندك الجنسيه وشو؟ جنسية هولندية. والله سبحان حلوة. الله. ترى عاد عنده جنسيه بولنديه. البارحه انا التقيت بابو علي، عنده كلب عنده جنسيه المانيه، هو كلب. جواز عنده. عندي محمد بال comments عم بيقول انه عم يحلق عندك، هو زبون عندك بالصالون. ان شاء الله. انا وين الزبون عندي بالصالون؟ ما يقول انا حالق عند لولو، ما شاء الله حلاقتها حلوه. قول والله يمكن من الزباين، نعم. بس انا وحس ان شاء الله نبي نفتح مشروع في الامارات، نفتح صالون. صالون رجالي، نفتح انا وحس. هو إن شاء يمسك الله. قسم النسائي وانا امسك قسم الرجالي. خلاص، من اجي راح بس ذكريني حطينا بالجنطه. بس وين محلاقه الصالون حقك يا لولو؟ في ناس عندي هنا يقولوا بنات. انا ما كان عندي الرجال. صالون، كنت معلمه في هولندا، بس صار لي شهر انتقلت على الامارات بس. والله لو انا بمكانك هسه، تعال انصحك نصيحه، فتحي محل هنا يمنا بالعراق، ازدحام. للاخير. الحجز قبل بسنه يصير. الله يوفقك يا لولو. الله يسعدك فهد، انا ترى من معجبينك والله. يا بعد عمري والله. ضيفني. اخيرا اعترفت لك. انا ضايف. اقسم بالله من زمان، تعرف من ايام كانت تلعب مع بنت ويضحكون مع بعض، كنت اموت الضحك لما اباوع على فيديوهات. ولما دخل هسه مايكل. سمعت عنه بس انت. سويتي له skip. يعون السنجلين، شو نسوي؟ انت هسه single ولا شنو مايكل؟ انا single and ready to mingle. الله اكبر، single. وين عايش؟ بلبنان. أنا طول عمري أحب لبنان، والله طول عمري أحب لبنان. والله اهلا وسهلا. هاي حسحس اجا وسافر ما شفناه، لازم تجي انت والله. إن شاء الله إن شاء الله. حس وديني للبنان please. رح ياخذك على العراق بحس. جاها تهديد. الو، what is this؟ Wow، what is this؟ شيل الباروكة من صدق الباروكة، حس شعرك. حط لنا وصلها عن توصيلات. هذا شعر مال انسان. هو ما الإنسان، ما حيوان. احنا قلنا انك انت تنهق. Yep. مشغول، اجاها تهديد والله. يا حبيبي والله. هو من جولتين، انا ما العب غير جولتين لان انا كثير يلا العب حسس جولة عشان ولي كم طبيت. لولو ربحينا هالجوله، سوي شيء. والله حسحس. حاليا. قد سوى معك مقابله مايكل. مقابله شو؟ خلي يسوي معك مقابله. انا اسوي مع حسس مقابله؟ إيه. انا ما اطلع مقابلات. لا لا، هنا بف وجهك، هنا خشمه، هنا هنا. يلا تمام. يلا.